ہندوستان دے وچ پہلی کانفرنس ماولنکر ہال دے وچ 87 وچ تھئی ہے، جتھاں سرائیکی انٹرنیشنل بینر دے تلے ہے۔ اس ٹائم اساں 10، 12 بندے ہوندے ہاسے تے ساکوں بندے کونا ہن ملدے کہ جنہاں نال ڳالھ کیتی ونڄے۔ اڄ میں ݙیہدا پیاں کہ ساݙے کول ہر جگہ تے بندے وی ہن، گروپ we ہے، ریڈیو تے وی پروگرام ہن، ٹی وی تے وی پروگرام ہن، کتاباں وی چھپدیاں پئین، میگزیناں دے وچ وی ساکوں صفحے ملن، اخباراں دے وچ وی ساݙے کالم آندے پئن۔ مطلب میڈیا تے اساں اپݨی پکڑ بݨا گھدی۔ کئی لوگاں سوال اٹھایا کہ ایندا ناں سرائیکی کیوں ہے؟ تاں میں تہاکوں بھراوو ݙس ݙیواں، سرائیکی سرے دی زبان دے نال تے وی سرائیکی ہے۔ تے آکھا اے ویندا ہے کہ عربی دے وچ ہک لفظ ہوندا ہے سرہ۔ سرے دا مطلب ہوندا ہے ندی دا پیٹا۔ دریا سندھ کالا باغ میانوالی توں چوڑا تھیندا ہے تے سکھر ونڄ کے سوڑا تھیندا ہے۔ اس دوران جتنا وی ایریا ہے، اس کلومیٹر دے وچ فیریاں چلدیاں ہن، ناواں چلدیاں ہن، کشتیاں چلدیاں ہن، جہاز چلدے ہن۔ تے انہاں دی ضرور کوئی ڳالھ کرݨ دی ہک زبان ہوسی۔ تے اس واسطے وی اوکوں سرائیکی آکھا ڳیا ہوسی۔ اس دے علاوہ سراں ہوندیاں ہن، جتھاں ویاپار کرݨ آلے رات کڈھݨ کیتے رکدے ہن تے انہاں کوں سمݨ تے روٹی وغیرہ دا انتظام ہوندا ہئی۔ تے اس کرکے وی ہک جیڑھی ڳالھ کرݨ دی آپسی زبان ہوندی ہے، اتھاں کتھائیں سرائیکی بݨا ہوسی۔ ہݨ اگر اساں ہندی ساہت دا اتہاس تے باقی جتنے لنگوسٹک ہسٹری دے وچ جتنے سروے تھئن تے جتنی ڳالھیں تھئین، ودواناں جیڑھی وی ڳالھ کیتی ہے، اس دے وچ ہک لفظ آندا ہے لہندا۔ اے سرائیکی دا لفظ ہے۔ لہندا دا مطلب ہوندا ہے جتھاں سورج لاہندا ہے، پشچم دی زبان۔ تے پشچم دا مطلب اتھاں ہندوستان دے یا آریہ ورت دے پشچم نال تھیا، جیڑھا حصہ ہندوستان دا پنجاب ہے۔ پنجاب دا وی ہکدم پچھے دا پاسا، اندازہ اے من کے چلو کہ فرنٹیئر توں پہلاں اس دا بھوگولک اگر او ݙیکھوں اساں تاں او ہویا دریا سندھ، یعنی دریا سندھ دے ݙوہاں پاسے دے جیڑھے ضلعے ہن انہاں دی زبان لہندا۔ سرائیکی دے وچ خاصیت ہے کہ ہا کوں اساں کھا ویندے ہیں یا اوندا لوپ ہوندا ہے، اوکوں لکا ݙیندے ہیں۔ تے دا کوں اساں ݙا ٻولیندے ہیں، ݙاݙا، ݙال۔ تاں اس حساب نال تھی ڳیا لہنڈا۔ ہا کوں کھا ڳئے تاں تھی ڳیا لنڈا۔ لنڈا ساݙی اسکرپٹ ہئی جس دے وچ ماترا کونا ہن۔ سارے ڄاݨدے ہن، کوئی نہ ہوسی جیڑھا نہ ڄاݨدا ہووے کہ ساݙی اسکرپٹ لنڈا ہئی۔ گرو انگد دیو نے انہاں لنڈیاں کوں ٹھیک کر کے تے گرمکھی بݨائی۔ تے اے تاں تساں پنجابی دا، اے پورب دی پنجابی تے پشچم دی پنجابی دا تھوڑا جیہاں فرق ہے، لمبا چوڑا فرق کوئی نہیں۔